e ci se che cava ci se che cava o ya de ka ci se chim ke de di vrata badli milai ya khaya bada agasta khul ka number sallallahu alaihi wasallam atani jibril jibril alaihi salam pa ma basira fi ma te wich ya muhammad sallallahu alaihi wasallam عيش ما شئت فإنك ميت دان عشنا خبر جبريل كلي وما تويتش يادك دا خبر چه سمر جون تيري تيري كخو يادك چه مريبا هذا زمان دا پار وچت نسيت تي گوري كتا پا دي تم پروتي چه زبا شپیتو ترسم ويا تم رسم لا وقشتی نا شپیتا ويا نا سل اي دو سو اي كذا خب يا مريبا بلا لار دي نشتی او چه مرشو چه تم مخامخ كي گي الله تستغفر سوچك بيوت داوي وأحبب من شئت فإنك مفارق أو دا چاسر چين محبت كي كويقو يادا كي تبتي جدا كي گي يورس نو چرت دا چاسر پا محبت كي مطلب دا چرت دا چاسر محبت كي دوم را ورنن نوزي چه خبال آخرت تبا كي زكي جامعي شر پارا وصر پاتي كي دو علم نهي لازم بتي جدا كي گي زمان سمرا خواگه خپلوان ملگری جدا شوی چه من سر محبت لاران دیرون تری با بچو بندی سر قربانو تو جدا شوی میاندی تری چان بچی جدا شوی دی چان رونه دی چان اخوان دی چان خزی دی خزون خواندان ملگری دا محبتون دی دنیا دا دا دیر پارنی دی چی تر دی در از خپل دین خراب کی دا ساتا خدا و سرم یاد ساته چی تبا دا دی سرینا جدا کی گی بیلتون با لازم رازی دا حتمی فیصله دا بیلتون برازی نو بلا دا یاد کن وعمل ما شئت فا انکا مجزیون به پیغمبر صلی اللہ علیہ وسلم تا جبریلوی وی چی سکی کوا خو یاد کن چی بدل بیرتا ملاوی گی ایخ کوری خبر اے چی سکی کوا خو خیاران دیتو پر یال و پر روپے و پر ڈالر من پوییو کن پوییو پا حالاتو باندی او پا ٹک ٹاکو پا فیس بوکو پا انٹرنیٹ باندی پوئی گئی که نا پوئی گئی نوری پا دی نا پوئی گئی چی دا عمل ما تبا کئیو کما جنت تبوزی بچی سکے کوا او یاد ایکا چی سچیم که دی برطا بدل ملائیوی یا خیا بدا اگستا خپل کارتی بیو تا داوی وعلم او دا یاد ایکا أن شرف المؤمن قيامه بالليل پیغمبر یادك دا خبر دا مؤمن طول عزت تشبه بتاجود کے بروب دی سمت کر دی جی شبه بتاجود کی عزت بروب دی آنو سا سنگ بکی عزت بروب دی او سیش پوش عزت تشبه بتاجود کی سنگ گئی سوک نیشی جی بھئی ہاں سنگل تشاسی بارک اللہ فیک کم سڑے چی دشپی تاجود کی رب العالمین بے خلقو تیزت من کی ملائکو تیزت من اللہ تیزت من شوی بھئی اللہ تیزت من شوی ملائکو تیزت من شوی دی مخلوق تم اللہ تیزت من کی وعزه استغناؤه عن الناس او ده مؤمن عزت پا دیکن پروتے چی ده خلق و نزان او ده خلق و سر چی کم مالون او کم دنیای داگه نزان بے پرواکی سناشنا خبر جبریل علیہ السلام کرد وی ده خلق و سر چی کم دنیا ده چی ردین نزان بے پرواکی تب خی عزت مانی کنا تیزی ده کنی ده اس که ده چا مال تا پسکی گو یا ده مال تا پار اخوال ورزی بیا بری ده که عزتی ده کم چی وستی او چی سمر دا دی خلکو دا دی دنیا ناو دا مال ناو دا دی کسون ازان لری ساتی دمر با عزت مانی نو جبریل علیہ السلام سو خبری ذکر کر کمی کمی چی سکے کوا بدل میں ملائی گی او چی سمر جون تیرے تیرے کا مرگ برازی چی چا سر سور محبت کے وی کخو جدا کی گی بتا چی سوک دشمی تاجود کی عزت بہتا ملائی گی یو پاتی شو دا خلقو دا دنیا نزان بیزار کر اللہ بدر عزت تاکی دا دیر فائدہ من آئیت تی او امید دا جستا سوزرتا با کشوئے انشاءاللہ